Tercüme niye? Valla yek. Ara zor ama. Tercüme ne mic niye? Yek mic. Bes bir denge. Agero bir boşa. نام خودی مزن و دلوان اون همه بخیراتن سرچاوا سپاس بو خودی مزن سپاس بو پیشمرگت قهرمان و فرماندت قهرمان. کدوی روژا دیروکی دا داستانه که مزن هاتا تومار کرن سردست وان قهرمانا. و اصلیر الشنگار مزگینیا رزگار کرنا شنگار گل کردستان راد گینم. پیروز بیت افسر کفنل گل کردستان و خانواده شهیدت قهرمان و بتایبتی خشک و برایت میت ازدی. اف داستانه هات تومار کرن خوینا جماره یک پیشمرگت قهرمان جه شهیدا بهشتا برین انشاءالله و ایویا چاک بینوه که زود کم بو بریندارا. گلی کرد قهرمان گلی کردستانه ما وعد دا و ما وعد خوب جینا افرو امیل شنگاره تایبەتی بۆ خوشک و برایت مەیت ئێزدی ئیسپات بێ کوان هەمە گەلێ کوردستانێ پشت و پەنای وانە ئەو بتنێ نینە و ئیسباتیش بێ کو ئێزدی بەشێ ڕەسەنن بەشێکی ڕەسەنن لە گەلێ کوردستانێ. ئەمڕۆ هەر تاگێکی ئێزدی بەڵا سەری خۆ بڵند کەتن و یە بێ منەت بیت بەڵا باوەری بخۆ هەبیت و هەر کچێکە ئێزدی بەڵا دەنگێکی بڵند هەوار بکەت ببێژیت ئەس کچۆم کچۆ کوردانم هیما شەڕەف و بەرخودانم. تۆڵەوان هاتە ڤەکردن vê سەرکەفتنێ. تۆڵە پێشمەرگا مەردایەتیە نە تۆڵێکە نامەردی زۆر مەردانە تۆڵە هەمە خوشک و برایەت ئێزدی ڤەکرد. لێرە دەست پێویست زانم سپاسیەکە گەرم سپاسیەکە گەرمە ئەمریکا بکەم بۆ ئەو پشتیوانیە ئاسمانی کو بۆ مەکرێ هەروەها سپاسیا هێزێت هەوپەیمانە بۆ پشتیوانیا وان و زۆرا کاریگەر بوو و سپاسا میدیاش کەم هەیا خۆماڵی و یا دەروەش چونکی ڕۆڵێ خوب باشی دیت دوینێ و ئەڤڕۆ و سپاسا بێ پایان بۆ هەمە پێشمەرگە و فەرماندێت قەهرەمان و دومایێ من دوێتن از سلاوێت گەرم پنێرم بۆ گیانێ شەهیدێت قەهرەمان شەهیدێت کورد و کوردستانێ و هەمە شەهیدێت ڕێکا ئازادیە و مرۆڤاتیە. زۆر سوپاس جارەکە دین هەمە بخێر هاتن و جهور كردستان تي في. باش.